ساݙے قائد آکھے، اڳلے اتوار سویرے 10 وڄے اساں ول اتھائیں جلوس کڈھیسوں، جئیں کہیں پیو دی جرات ہے آ تے روکے۔ ہائے، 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 ہائے۔ تہاݙے سامݨے پورے پاکستان اچ جلوس ہن نا، عید میلاد النبی دا جلوس جیڑھا روکے، ݙسو کون ہے؟ حلال دے؟ او آکھے، اے رولے مال دے نہیں لڳدے، اے رولے مال دے نہیں لڳدے، اے کسی چنڳے حال دے نہیں لڳدے۔ جنہاں لبیک دے جلوس تے شیلنگ کیتی، او سانوں حلال دے نہیں لڳدے۔ تے اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ ساݙے قائد اعلان کیتے، جانشین امیر المجاہدین حافظ سعد بن خادم حسین رضوی، انہاں نے آکھے ہری پور اچ انہاں روکے جلوس، تے جلوس اتے چلائین گولیاں، جلوس اتے چلائین شیل۔ ہک بندہ بک بک کرے پیا، بھونکے پیا، بھئی بندے 200 ہن۔ میں آکھے بندے 50 وی ہوون، جیڑھے نبی دا جلوس روکے کون ہے؟ ݙس۔ بندے 10 وی ہوون، خوشی تاں حضور دی منیندے پئے ہن۔ جیکوں تکلیف تھئی ہے، او تاں شیطان ہئی، جیں اپݨے سر اتے مٹی سٹی ہئی، حضور آئے ہن تاں اوکوں درد تھیا ہئی۔ اڄ جیکوں نبی دے آوݨ تے درد تھیوے، کون؟ ساݙے قائد آکھے، اڳلے اتوار سویرے 10 وڄے اساں ول اتھائیں جلوس کڈھیسوں، جئیں کہیں پیو دی جرات ہے آ تے روکے۔ ہائے، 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 واہ۔ تساں ول تیار ہیوے ساریاں ونڄݨے؟ ہاں، جلوس اچ شریک تھیوݨے۔ حویلیاں ایبٹ آباد دے وچ ونڄݨے اساں۔ آکھے، آہدے حق سچ دے نشان اچ آ، توں کیا ہیں؟ کجھ پہچاݨ اچ آ۔ او اڳوں اکھیندے، او ڈی سی، جیڑھا ڈی سی اکھیندا ہے نا بھئی اے این آر او نہیں گھدا۔ آکھے، اوئے، او ڈی سی توں کیا ہیں؟ کجھ ہیں؟ اگر ہیں پیو دا تاں میدان اچ آ۔ ساݙے قائد آکھے بھئی ڈی سی اگر پیو دا ہے تاں اڳلی واری روکیں، اساں آندے پئے ہیں۔ تے لبیک والے ویندے پئے ہیں۔ نہ اساں کہیں تھاݨیدار کنوں پچھدے رہے بھئی حضور دا میلاد مناووں نہ مناووں۔ نہ اساں کہیں ٻئے کنوں پچھوں۔ اساں حضور دا ذکر کرݨے، جتھاں دل کریسی کریسوں۔ حضور دا میلاد جتھاں دل کریسی کریسوں۔ نہ کہیں کنوں پچھݨ دی لوڑ ہے، نہ ساکوں ضرورت ہے۔ ہاں، حضور دا ذکر، بھئی کھوتے، مشرق والے کھوتے مغرب والے پاسے بھڄ پئے، مغرب والے کھوتے مشرق والے پاسے بھڄ ڳئے۔ انہاں آ کے رستے وچ ملے، انہاں کیا تھئے؟ کھوتیاں آکھا، حضور آ ڳئے، ٻیا کیا تھئے؟